السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ دی ہک دلچسپ ویڈیو نال۔ اے جی دلچسپ ویڈیو ہے کہ میں اڄ تئیں دی ویڈیو اڳے کونی بݨائی۔ انشاءاللہ تہاکوں اے ویڈیو ݙیکھ کے بڑا مزہ آسی۔ اڄ دے ݙو میرے کول واقعات ہن دوستو۔ ہک تاں تساں سوشل میڈیا تے ݙٹھا ہوسی کہ ہک خبر گردش کریندی پئی ہے کہ ویلا مونڈا گرفتار تھی ڳئے۔ اس دی کی حقیقت ہے، کی تفصیل ہے، اے وی میں تہاݙے نال شیئر کریساں۔ تے ݙوجھا دوستو، تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے ہک ویڈیو اڄ کل بڑی چلدی پئی ہے۔ اے ویڈیو ݙیکھو پہلے، وت اس تے ڳالھ کریندے ہیں۔ السلام علیکم بھائی، بارش ہو رہی ہے صبح سے، جیسا کہ آپ سب جانتے ہیں، اور میں اس وقت چھت پہ آیا تو میں نے کچھ دیکھا، ہلچل سی محسوس ہوئی مجھے، میں سمجھا کہ کوئی گلہری ہے، لیکن پہلی دفعہ یہ پاکستان میں ہوا ہے کہ بارش کے اندر یہ چیزیں جو ہیں وہ برسی ہیں، تو میں آپ کو دکھا دیتا ہوں۔ یہ دیکھ سکتے ہیں کہ یہ برسات کے اندر یہ مگرمچھ کے بچے آ گئے۔ ایک صاحب یہ رہے اور یہ مجھے غصہ کر کے دکھا رہے ہیں، تو ان کے دانت، تو نیٹ ورک کا تھوڑا ایشو ہے۔ یہ چھوٹے والے صاحب ہیں، یہ دیکھ رہے ہیں آپ، اوہ ہو، کیونکہ یہ ان کو لگ رہا ہے کہ ہم اپنے قدرتی ماحول میں ہیں، پانی کے اندر تیر رہے ہیں اور بہت اسپیڈ سے بھاگتے ہیں یہ دونوں کے دونوں۔ یہ دیکھیں، ہاں، ہیلو کرو۔ اور یہ بارش کے اندر آئے ہیں، اور بھی ادھر ہوں گے۔ جی دوستو، اے ویڈیو ݙٹھی وے، اے ویڈیو دوستو کراچی دی، اے کراچی دی ویڈیو ہے۔ اے ہک بندہ اپݨے مکان دی چھت دے اتے کھڑا ہے بارش توں بعد، تے اس ویڈیو بݨائی ہے کہ بارش دے وچ اے جیڑھے ݙو مگرمچھ دے بچے ہن، اے بارش دے وچ میری چھت دے اتے آ ڳئے تے بڑے غصے دے وچ ہن۔ اس دی حقیقت کیا ہے؟ کیا اے ممکن ہے کہ اے بارش دے وچ جیڑھا نا اے مگرمچھ دے بچے وی جیڑھا نا آ ڳئے ہوون؟ بعض اوقات سݨدے ہیں بھئی بارش آئی ہے تے اوندے وچ مچھیاں ہن۔ بعض اوقات سݨدے ہیں کہ اے ݙیݙر جیڑھے ہوندن، اے بارش دے وچ ہن۔ مچھیاں دا تاں اکثر سݨدے ہیں بھئی بارش دے وچ جیڑھا ہے نا، اے مچھیاں وی آ ڳئین۔ ہݨ اس چیز کوں ذہن تسلیم نہیں کریندا کہ بارش دے وچ مگرمچھ دے بچے کیویں آ ڳئن تے بارش دے وچ اے مچھیاں کیویں آ ڳئین۔ ہے نا حیرانی دی ڳالھ۔ لیکن جیڑھا اللہ پاک اتے نیلی چھتری والا کھڑوتے، او قادر مطلق ہے۔ او ہر شے تے قادر ہے۔ اوکوں ہک لفظ آکھݨا پوندے، کن، ہو جا، ہر چیز ہو ویندی ہے۔ اے وی ہک اللہ پاک دا نظام ہے، اللہ پاک دی ہک قدرت ہے کہ اے کیویں آ ڳئن۔ اے ہݨ میں تہاکوں ایندی وجہ ݙسینداں۔ اساں سرائیکی بیلٹ دے لوک ہیں، سرائیکی ٻولݨ والے لوک ہیں۔ اساں اکثر ݙٹھا ہوسی کہ ہک ہوا دا بگولا جیڑھا نا، جیڑھا اے انج انج گردش کریندا ہے، او اتے لڳا ویندا ہے، جیکوں اساں اپݨی سرائیکی زبان دے وچ آہدے ہیں واء ولوجݨا۔ واء ورولا وی آہدن، واء ولوجݨا وی آہدن۔ ساݙے کول زیادہ تر اس کوں واء ولوجݨا آہدن۔ اے واء ولوجݨے دی حقیقت کے ہے؟ جیڑھلے ہوا گرم تھیندی ہے، گرم تھی کے ہلکی تھی ویندی ہے، اس اتاں ونڄݨا ہوندا ہے۔ اوندی جاہ تے جیڑھا نا، جیڑھلے اتاں نکلدی ہے، او خلا بݨدا ہے۔ نال آلی ٹھڈی ہوا یکدم اس خلا دے وچ جیڑھلے وڑدی ہے، کیونکہ او جگہ گرم ہوندی ہے، او وی گرم تھی کے اتاں نکلدی، اتھوں اے واء ولوجݨا بݨدا ہے، جیڑھا او جتنے تک دید ونڄے اتنے تک لڳا ویندا ہے۔ ہر شے جیڑھی اس دی لپیٹ وچ آوے، او وی ایویں ایویں گھمدی رہندی ہے۔ ݙٹھا ہوسی اکثر دوستاں۔ سمندری طوفان جیڑھلے آندن، سائیکلون ایویں آندن۔ جیڑھلے سمندری طوفان آندا ہے نا دوستو، جیڑھا پاݨی دی اتلی سطح ہے، اے جیڑھے گرم تھیندی ہے نا، ایندا ٹمپریچر جیڑھے ودھدا ہے، اتوں جیڑھی فضا ہے، اوندا ٹمپریچر ہی ودھ ویندا ہے۔ او انج گول جیڑھے گھومدی ہے، اتاں اٹھدی ہے، خلا بݨدا ہے۔ جیڑھی سائیڈاں کول ٹھڈی ہوا ہوندی ہے نا، یکدم او اس خلا دے وچ آندی ہے۔ جیڑھے او خلا دے وچ آندی ہے، تاں دوستو، تہاکوں ݙساں، جیڑھے اے انج گھومدی ہے نا، ہک بھنور جیہاں بݨدا ہے، ایویں سمجھو بھئی سمندر دے وچ ہک کنواں جیہاں بݨ ویندا ہے، کنواں۔ جیڑھے او ٹھڈی ہوا اوندے چ ویندی ہے، او جھاگ کیونکہ ہیٹ والی ہوندی ہے، او ٹھڈی ہوا وی گرم تھی کے تے اتاں ویندی ہے۔ جیڑھے اے اتاں ویندی ہے، اتنا تیزی نال اے گھومدی ہے کہ اس کوں ݙیکھ کے خوف آندا ہے۔ ٹناں دے حساب نال پاݨی اتاں ویندا ہے سمان والے پاسے۔ اللہ تعالیٰ دا نظام ہے نا، جیڑھے اتے بدل ہن، اس بھرݨے تاں ہن نا اللہ پاک۔ اے آبی بخارات جیکوں اساں آہدے ہیں، مالیکول ٻہوں ہی ہلکا ہوندا ہے۔ اے جیڑھے آبی بخارات ہن، پاݨی ہݨ ݙیکھو جیڑھے گرم کریندے ہیں، تاں اس کوں آبی بخارات بݨ کے اتاں اݙدا ہے۔ اے سمندر دا پاݨی، وݙے دریاواں دا پاݨی، اے وی آبی بخارات بݨ کے اتے لڳا ویندا ہے۔ بارش دے جوہڑ ݙیکھ گھنو، او آہستہ آہستہ کم تھی ویندا ہے، ختم تھی ویندا ہے۔ آبی بخارات بݨ کے اے وی اتے چلا ویندا ہے۔ جیڑھا اے سائیکلون بݨدا ہے، بڑی سپیڈ نال اے جیڑھے گھمدا ہے، اے چھوٹیاں مچھیاں، اے چھوٹے مگر مچھ دے ٻچے، اے ہر شے جیڑھا ہے نا، اے سائیکلون اس کوں اتاں گھن کے لڳا ویندا ہے بدلاں دے وچ۔ اے پاݨی اتے ونڄ کے بدل بݨ ویندا ہے۔ وت اللہ پاک دے جیڑھے حکم تھیندا ہے، اے بارش دی شکل دے وچ آندا ہے تلے۔ وت اوندے وچ اے چھوٹے موٹے جتنے جاندار ہن، جیڑھے اے سمندر وچ اتاں ویندن، اے جیڑھا ہے نا، اتھاں نکلدن۔ ہݨ اتھاں ساݙے کول تاں دریاواں دے وچ مگر مچھ کونی، سمندر دے وچ تاں ہن۔ کراچی دے وچ جے واقعہ پیش آئے تاں سمندر ہے نا، مگر مچھ دے ٻچے لڳے ڳئے اتاں، جیڑھے اتھاں ولا بارش دی شکل دے وچ اتلے آ ڳئے۔ اے ممکن ہے، ناممکن اس کوں اساں نہیں آکھ سڳدے۔ ہک ٹمپریچر جیڑھلے پاݨی دا ایہو تھیندا ہے تاں بڑا خوفناک جیہاں منظر ہوندا ہے، اتنا زیادہ کہ ݙیکھ کے اوکوں ݙر لڳدا ہے۔ اے چیز ممکن ہے، ناممکن نہیں اے چیز۔ اے میں آکھیا دوستاں کوں ہک دلچسپ جئی ویڈیو ہے، جیڑھی میں آکھیا ݙکھاواں چا۔ ݙوجھی ڳالھ رہ ڳئی ہݨ ویلے منڈے آلے۔ ویلے منڈے پچھلے ݙیہاڑاں چ پنڈ ڳئے، اتھاں خرگوش دا شکار کیتس۔ خرگوش دا شکار کر کے تے وت اوندی ویڈیو اپݨے اکاؤنٹ تے سوشل میڈیا دے اتے اپلوڈ کر ݙتس۔ جیڑھلے اپلوڈ کیتس تاں وائلڈ لائف آلا ایکشن گھدا ہے۔ پہلے پنڈی دے وچ جیڑھا اوندا سہولت کار ہے، جیڑھا شکار تے گھن ڳئے، اس کوں نپا نے، اس تے فائن کیتا نے، 85,000 روپیہ فائن کیتا نے اس تے۔ اس توں بعد وائلڈ لائف آلا جناب عالی مظفر گڑھ آلا ایکشن گھدا۔ کل چھاپا مارا نے، اے تصویر تساں ݙیہدے پئے وے۔ چھاپا مار کے جناب عالی چوک منڈے، ویلے منڈے ہاؤس تے پہنچ ڳئے۔ اس کوں فائن کیتا نے۔ اے تساں فائن دی رسید ݙیکھ گھنو۔ غالباً 1,21,000 روپیہ ایکوں فائن کیتا نے۔ 1 لکھ 21 اتھاں فائن تھئے تے 85,000 اتھاں فائن تھئے۔ باقی ہک بندہ ویڈیو بݨائی پئے کہ میرے کول ثبوت ہے، میرے کول پروف ہے، رینجر نے چھاپا مارا تے رینجر کوں گرفتار کر گھدے تے۔ او میرے بھائی، اس کوں اپݨے محکمے آلا ایکشن گھنݨا ہے، رینجر ایندے وچ کیویں ایکشن گھنݨا ہے؟ اس کوں اپݨے محکمے آلا ہی ڳئے، انہاں ریڈ کیتے، سوشل میڈیا تے اوندی ویڈیو ݙکھائی نے بھئی اساں شکار کیتے۔ جرمانہ عائد تھیسی۔ اس آکھیا ٹھیک ہے جی، میکوں رسید ݙیو، جیڑھا جرمانہ میں فائن میں پے کرینداں۔ تاں اوکوں 1,21,000 روپے دی اوکوں جرمانے دا جیڑھا اوکوں اساں چلان آہدے ہیں، چلان بھر ݙتا نے، جیڑھا کہ اس بینک دے وچ جمع کراوݨا ہئی، بینک وچ جمع کرائے، او اس فائن جیڑھا ہے نا پے کر ݙتا ہے۔ اے جنگلی تحفظ ساݙے واسطے وی فرض ہے۔ ہݨ ݙیکھو، سارے روزانہ، اے ہݨ ستمبر آندا پئے، ہݨ اے ٻٹیراں دا شکار شروع تھی ویسی، جیڑھا کہ اے انہاں دی نسل جیڑھا نا ختم تھیندی ویندی ہے۔ اے بڑا دور اچوں سینکڑاں میل سفر کر کے ساݙے کول اتھاں آندن، موسمی تبدیلی دی وجہ کول، تے اساں اڳوں انہاں واسطے شکاری بݨے کھڑوتے ہوندے ہیں۔ یار، ہک ٻٹیرے، ایہو جیہا ٻٹیرا ہوندا ہے، چوکھا اوندا گوشت ہوندا ہے۔ اساں ٻٹیرے نپو تے ٻٹیرے پکاؤ تے ٻٹیرے کھاؤ۔ غلط طریقہ ہے یار۔ اے آہستہ آہستہ نسل ناپید تھیندی ویندی ہے، ختم تھی ویسی۔ احتیاط کرݨی چاہیدی ہے، ساکوں اے نسل بچاوݨی چاہیدی ہے۔ باقی ویلے منڈا تاں بس اڄ کل اونویں ویلا تھیا ودا ہے۔ ہݨ نہ ایندے کوئی فین اتنے رہن تے نہ کوئی شے اتنی رہی ہے۔ ہر چیز جیندا عروج ہے، اس دا زوال وی ہے، کیونکہ ایندا ہݨ زوال شروع تھیوݨ لڳ ڳیا۔ کوئی اتھاں ونڄے نا ویڈیو بݨاوݨ، اتنے پیسے گھنساں ویڈیو بݨیساں۔ ہݨ پوزیشن ہے کہ اسے 26 تاریخ کوں بکھر آندا پئے ساݙے کول۔ اتھاں آندا پئے، اتھاں ہݨ اے فیس رکھی کھڑدے پئے، میکوں ملݨ the face ہے 300 روپیے فی بندہ۔ اے ہݨ 300 روپے تے آ ڳئے بندہ، 300 روپے تے۔ کہ میکوں 300 روپیہ جیڑھا نا بھئی، او کوئی میرج ہال اتھاں بک کرائے ہوئے نے، بھئی اے میرج ہال دا خرچہ وغیرہ تے یہ وہ۔ ہݨ پوزیشن ہے کہ بندہ 300 تے والا ہے۔ حقیقت والی ڳالھ ہے۔ ہݨ اے بھڄدا ودا ہوندے ویڈیو بݨاوݨ واسطے، کہیں نے کتھاں، کہیں نے کتھاں۔ ہݨ ایندے فالوور دی تعداد تلے آ ڳئی، ایندی فالوور دی تعداد گھٹ ڳئی ہے انہیں حرکتاں دی وجہ کول۔ حالانکہ لوگاں اس کوں بڑی رسپیکٹ ݙتی ہے، بڑی رسپیکٹ ݙتی ہے۔ اے وت تہاکوں آپ کوں پتہ ہے، اے ذاتیات تے وی آ ڳیا ہے، اے علاقاں دے اتے وی طنز کریندا ہے، قوماں دے اتے وی طنز کریندا ہے۔ میں ہݨ ذکر نہ کریندا، ہک قوم تے اس ویڈیو بݨائی، اوندے تے طنز کیتا ہے، لیکن او غیرت مند قوم ہے، انہاں ایویں اس کوں جواب ݙتن کہ یقین کرو کہ اے بندے دی نندراں اݙ ڳئیاں ہن۔ اے معافیاں منگدا ودا ہے کہ میکوں معاف کر ݙیو، میں ولا اے کم نہ کریساں۔ حقیقت آلی ڳالھ ہے، تہاکوں آپ کوں پتہ ہے، ویڈیو وی تساں ݙٹھی ہوسی دوستو۔ تاں اے بندہ ہݨ ہل ڳئے، حقیقت ہے ہل ڳئے۔ کیونکہ اتنے فالوور ہوون بندے دے تے اتنے کروڑاں روپے کماوݨ والا ہووے، بیوی والا ٹرینڈ وی اس چلائے جیڑھا نہیں چلا۔ ہݨ وت کہیں لے کتھاں تے کہیں لے کتھاں تے وت اسے چکر وچ ودھا ہے۔ اے سوشل میڈیا دے اتے ویڈیو اے جی اپلوڈ کرݨی، اے فیم حاصل کرݨ واسطے، باقی کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ پتہ ہئی انہاں کوں بھئی اے ویڈیو اساں اپلوڈ کریسوں تاں محکمے والے ایکشن لازمی گھنسن۔ اے ساݙے کول آسن کہ ویڈیو ساݙی وائرل تھیسی، بھئی او جی ویلا منڈا نپا ڳئے جی، تے ویلے منڈے تے پرچہ تھی ڳئے جی، ویلے منڈے تے ایں تھی ڳئے۔ اے سارا چکر فیم دا چکر ہے، باقی کوئی چکر ہی کونی، پیسہ ہے۔ ویڈیو چلسی، پیسہ آسی، باقی ہݨ اس the value تاں ختم تھی ڳئی ہے۔ حقیقت والی ڳالھ ہے۔ اے ݙو حقیقتاں ہن دوستو، جیڑھیاں میں تہاݙے نال شیئر کیتیاں ہن۔ اے ݙوہاں واقعات دے اصل حقیقت اے ہے جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ امید ہے کہ تہاکوں ویڈیو پسند آئی ہوسی دوستو، تے انشاءاللہ کل ملسوں وت کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔